السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بكم. إن شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم إن شاء الله كما كنتم تشوفوا نحلوا موضوع اختبار في مادة اللغة الفرنسية، وهو عبارة عن امتحان شهادة نهاية مرحلة التعليم الابتدائي دورة ماي 2010. إذا بسم الله الرحمن الرحيم، ندخل مباشرة مع النص. Mon école، مدرستي. Toi, mon école, tu m'as accueilli dès ma plus tendre enfance. أنت مدرستي، استقبلتني عند نعومة طفولتي. Tendre enfance. Je suis triste de te quitter et en même temps heureux d'avoir réussi. Je suis triste، أنا حزين أو حزينة. De te quitter، لمفارق مغادرتك. Et en même temps heureux d'avoir، إذن heureux معناتها مذكر. وفي نفس الوقت سعيد لأنني نجحت d'avoir réussi. Je veux te remercier pour tout ce que tu m'as appris. Je veux te remercier، أريد أن أشكرك على كل ما علمته لي. Pour tout ce que tu m'as appris. Tu m'as appris à lire, à écrire, à compter. علمتني القراءة، الكتابة والحساب. À être un bon écolier، وكي أكون تلميذا جيدا. Et plus tard un bon citoyen، وفي المستقبل مواطن صالح. Tu as veillé sur moi comme une maman، سهرت علي كأم. إذن هنا راح يخاطب في المدرسة تاعو، راح نجح إن شاء الله في العقوبة لكم إن شاء الله، وراح حزين، يشعر بالحنين لأنه سوف يفارق المدرسة التي تعلم فيها وكبر فيها، تعلم فيها القراءة والدراسة والحساب والسلوك الحسن إلى غير ذلك. وفي نفس الوقت سعيد وفرح لأنه نجح. إذن question compréhension de l'écrit. Donne la bonne réponse، اعطي الجواب الصحيح. L'enfant est heureux. التلميذ heureux، سعيد. Parce qu'il a réussi ou bien parce qu'il a échoué. هل هو سعيد لأنه نجح أم أنه خفق في النجاح، échoué. إذا نشوف في النص. Je suis triste de te quitter et en même temps heureux d'avoir réussi. heureux d'avoir réussi معناتها فرحان لأنه نجح. إذن هذا هو في الورقة، تكتبوا الإجابة الصحيحة، أو هذه هي ورقة الإجابة، الله أعلم. لا ماشي هذه. L'enfant est heureux. إذن نكتبوها كما هي. est heureux parce qu'il a réussi. Relève du texte un mot de la même famille que école. استخرج من النص كلمة من نفس عائلة école. إذن كي نقرا مليح ونكون قيتهم خطرتين نعرف بلي الكلمة هي écolier. إذن هذه هي الكلمة من نفس العائلة. إذن écolier. Relève du texte l'antonyme du mot heureux. استخرج من النص ضد كلمة heureux. إذن heureux لما نقرأ نلقاها هذه triste، حزين. إذن ضد heureux هي triste. Relève du texte un GNP، groupe nominal prépositionnel، ظرف مكان وزمان أو حال. voilà groupe nominal prépositionnel. إذن نشوفوا. Toi, mon école, tu m'as accueilli dès ma plus tendre enfance. Je suis triste de te quitter et en même temps heureux d'avoir réussi. Je veux te remercier pour tout ce que tu m'as appris. Tu m'as appris à lire, à écrire, à compter, à être un bon écolier. Plus tard, un bon citoyen. إذا plus tard, c'est un CCT. في المستقبل plus tard تدل على الزمن. Donc plus tard c'est un CCT. إذن plus tard. plus tard مستقبلا écrit au féminin، اكتب في المؤنث. un bon citoyen. une. إذا هنايا قلت لكم كلمات في الدرس اللي تكمل او ان ولا ان ولا او ان دائما ندوبلو لا لتر ان ونزيدو الاو. دائما نعاودو او ان ان او ان ندوبلو. اي ان لا. ان. اذا او ان ان تاني و او ان.
نزيدو ان واحده اخرى و او فقط مع الاي ان اللي ما نزيدوش، نزيدو غير او. اذا نقولوا اون بون ندوبلو لا لتر ان. بون نفس الشيء سيتويان او ان نعاودو ا ان. لما تكون الاو مع الان ولا الاو مع الان ولا الا مع الان واش نزيدو لما نرجعوها الفيمينا نزيدو ان واحده اخرى و او. نقولوا اذا سيتويان نزيدو ان واحده اخرى و او سي. اذا هذا كامل تلقاوه في الدروس اللي مشارحتهم بالتفصيل الممل مع الامثله والتطبيقات. فوالا une citoyenne. Écris le verbe souligné à l'imparfait de l'indicatif. اكتب الفعل المسطر في l'imparfait يعني الزمن الماضي. Je suis triste. Nous étions. إذا ما يكفيش لنا اللهم نشوفوا. Nous étions يكفي. Nous étions تكونوا حافظينها إن شاء الله. Production écrite. إذا tu vas quitter ton école. سوف تغادر مدرستك pour aller au collège لكي تذهب إلى المتوسطة. Pour cela tu écris une lettre à ton maître. ومن أجل هذا سوف تكتب رسالة إلى معلمك ou à ta maîtresse أو معلمتك. Pour le ou la remercier لكي تشكره أو تشكرها. Ta lettre doit contenir 4 à 6 phrases. يعني هذه تاعك الرسالة تاعك لازم تكون فيها 4 إلى 6 جمل. Aide-toi du tableau suivant. استعن بالجدول التالي. إذا مش عطانا في الجدول عطاونا لو ماتر ولا لا ماتريس يعني على حساب إذا كانت معلمة ولا معلم. مدرسة إيكول. لا كلاس القسم. الكاماراد زملاء. لو كوليج متوسطة. لي فيرب عندك جي أبري à écrire, à lire, raconter يعني وجدوها لكم. jouer, aimer. tendre doux يعني tendre doux يعني tendre هي ودو هي حنون. douce ناعم جونتي لطيف. cher عزيز. cher féminin تاع cher. اذا الرساله راح تكتبها للمعلم تاعك. اذا لو كان تلاحظوا شويه هنا راح كتب رساله ماشي رساله راهي خاطب في المدرسه تاعه وكأنها شخص وراه يقول لها tu m'as accueilli dès ma plus tendre enfance, je suis triste de te quitter et en même temps heureux d'avoir réussi. Je veux te remercier. إذا نقدروا في هذه الحالة مثل هذا النصوص نستعينوا بالنص. je veux te remercier نقدروا نحطوها بالنسبة للمعلم أو المعلمة نقول له je veux te remercier pour tout ce que tu m'as appris. إذا تقدروا تحطوها tu m'as appris à lire, à écrire, raconter. حتى هما راح نحطوها لكم هنايا. j'ai appris à écrire, à lire, raconter, jouer, aimer. et être un bon écolier. إذا واش حنديرو كالعادة نحاولوا نلعبوا هذه الكلمات. إذا واش عندنا رسالة للمعلم ولا المعلمتي. إذا في الخطاب دائما لما نكتب رسالة لشخص ما نقوله يا عزيزي مثلا عزيزي المعلم عزيزي صديقي العزيز صديقي ولا قريبي العزيز. إذا واش نقولوا cher ou bien cher maître ولا maîtresse. مثلا نقولوا cher maîtresse إذا افترض المعلمة تكون أنثى. إذا نكتبوا مثلا هذه الشير نحطوها مع ميتريس. نكتبوها هكذا مثلا شير ميتريس. ميتريس نشوف النص كيفاش راه مكتوب نديرو فاصلة. شير ميتريس. إذا نفس الشيء كما نقدروا نستعينوا بالجمل من التكست من النص أيضا هنايا tu vas quitter ton école. تقدر تقول باللي je vais quitter mon école pour aller au collège. إذا هذه الجملة تقدر تحطها. إذا chère maîtresse virgule je vais quitter mon école باش تبدوها يعني. وانا ننصحكم دائما تستعينوا بجملة من السند اللي يعطوه لكم. tu vas quitter تقدر تقول باللي je vais quitter l'école pour aller au collège باش تسهلوا على رواحكم يعني بوغ الي باسكو راكم عاد صغار ما تعرفوش عاد جديد عليكم. اذا معليش مسموح لكم انكم تستعينوا بهذه الجمل كافتتاح تفتحوا بها الفقره نتاعكم. اذا بوغ الي او كوليج بعد شندير نكتب رساله للمعلمتي. عطاوني هنايا لي فيرب جي ابري ا ليغ اكري راكونتي عطاوها ليش باطل معناتها لازم نستعملها كيما راها. اذا قبل كل شيء واش راح قال لك pour cela tu écris une lettre à ta maître ou ton maître ou ta maîtresse pour le remercier معناتها غادي نشكر. اذا ندير je te bon plutôt je vous remercie. علاش نقولوا جو فو باسكو المعلم الاشخاص اللي يكونوا كبار علينا لازم نستعملوا فو لما نتخاطبوا معاهم ما نستعملوش تو.
ما نقولوش جو تو ريميرسي، نقولو جو فو ريميرسي. تقولوا لي بلي هنا علاش راه كاتب جو تو ريميرسي، جو بو تو ريميرسي، علاش ما دارش جو فو؟ باسكو هنا راه يحكي مع مدرسه، مون ايكول، يحكي مع المدرسه. المدرسه ماشي كيما الشخص، لو كان راه يتكلم مع المعلم تاعو ولا والديه ولا يقول جو فو، ما يقولش جو تو. اذا بالنسبه للاشخاص اذا الكبار علينا نستعملوا لو فوفوامون، يعني لو فو. جو فو ريميرسي، جو فو ريميرسي كيما راهي مكتوبه هنا ندير في الانفينيتيف. اذا جو فو ريميرسي علاش نشكرها؟ جو فو ريميرسي من بعد نديرو tu m'as appris، مثلا كيما راهي مكتوبه هنايا tu m'as appris. اذا فوالا درت مع هذه في بلاصه tu نديرو vous m'avez appris، vous m'avez appris. je vous remercie de m'avoir appris، ولا je vous remercie parce que، لأن، parce que، ونبدا tu m'as appris etc. نقول كامل هاد الجمله نقولها tu m'as appris à lire à écrire à compter et être un bon écolier. معليش تقدروا تكتبوها كما قلت لكم، مسموح لكم. من بعد لما ندير كاع هادو واش نقول مثلا مثلا كنهايه نقول je te remercie aussi، ما طاهمليش باطل هادو جونتي دوس دويتو. je te remercie aussi d'avoir été gentil avec nous. بعد نكتب من تحت نقطه كما الرساله تاعي ما نطولهاش بزاف باسكو قال لك 4 أو 6. من بعد نكتب من تحت مثلا طون إلاف، تحط الاسم تاعك تلميذك ولا فوتر إلاف، تحط الاسم تاعك وتقول لها كي تام الذي يحبك ايا وتخلصها. اذا راني وجدت لكم وحده كالعاده باش نربحوا الوقت. اذا نشوفوا chère maîtresse je vais quitter l'école، كما قلت لكم هذه نكتبها je vais quitter l'école pour aller au collège. إذا سمعوني مليح أولادي، في مثل هذا النصوص غالبا هذا النصوص تاع الامتحان تستعملوا بهذه الجمل تاع السند. تنحي على حسب واش قالك، تكيفها على حسب المطلوب. مثلا هنا قالك وراها pour cela tu écris une lettre à ton maître ou à ta maîtresse pour le remercier ولا هذه. اذا نكتبوا اولا علاش راح غادي نشكرها، نبين بلي اولا راني غادي نغادر للمدرسه وغادي نغادر للمعلمه نتاعي. اذا قبل نغادرها من الاحترام نقولها نشكرها لانها علمتني وقراتني وفهمتني وبسبب الجهد تاعها يعني نجحت. اذا نبدا كيما هكا شير ميتريس عزيزتي المعلمه، عطاوها لي هنا في البوطاوتي اذا نحطوها نستعملها chère maîtresse ولا chère maître je vais quitter l'école pour aller au collège. je vous remercie كما قلت لكم ما نقولش je te remercie باسكو كبير علينا ولازم نحترموه ونستعملوا le vouvoiement. je vous remercie pour tout le bien que vous avez fait pour nous. اذا هذه كما تحبوا يعني اشكرك ولا اشكرك على كل الفعل الخير اللي درتيه لنا، زعما انا وزملائي. grâce à vous بفضلك j'ai appris à lire à écrire et à compter. je vous remercie aussi d'avoir été si gentil avec nous. بعد كما نقطه بي اس يعني من الكاتب طون élève ولا فوتر élève، نحسن نديرو فوتر élève نون برينون يعني تكتب اسمك ولا اسم العائله كما تحب، كي فوزام الذي يحبك. خلاص اذا ان شاء الله كانت مفهومه وكانت باينه. اذا نعاودو chère maîtresse je vais quitter l'école pour aller au collège. je vous remercie pour tout le bien que vous avez fait pour nous. grâce à vous j'ai appris à lire à écrire et à compter. je vous remercie aussi d'avoir été si gentil avec nous. votre élève nom prénom qui vous aime. إذا وبهذا نكون خلصنا مع هذا الموضوع إن شاء الله استفدتوا، وأضرب لكم موعد إن شاء الله إلى حصة جديدة، فيديو جديد إن شاء الله مع امتحان جديد إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.